مہاڑ دے نال۔ میں ہاں کائنات ملک تے اڄ ساݙے نال جیڑھے مہمان شخصیت موجود ٻیٹھن، صوبائی وزیر ایریگیشن پنجاب سردار محسن خان لغاری ہن۔ جناب پاک تے پی ٹی I دی حکومت جیڑھی ہے، او ݙیہدے سے کہ، کیونکہ انہاں نے بڑے دعوے کیتے ہن، خصوصاً سرائیکستان دے حوالے نال کہ 100 ݙیہاڑے دے اندر اندر جیڑھا نا اساں سرائیکستان صوبے دی جیڑھا نا او کریسوں، ڈھانچہ بݨیسوں، لیکن حالی تک اے کائنی تھیا۔ ڈھیر سارے لوگیں دے جیڑھے نا سوال ہن تے اڄ اساں صوبائی وزیر صاحب کوں جیڑھے نا اے سوالیں دے جواب گھنسے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ شکر اللہ کا۔ اچھا سر، کیونکہ اپݨے وزیر اعظم عمران خان نے تاں ایہو دعویٰ کیتا ہے کہ اساں کوں الیکشن دے دوران کہ اساں تہاکوں جیڑھا نا سرائیکستان صوبہ ݙیسوں۔ اوندے بعد صوبہ محاذ وی بݨیا، او وی مطلب ضم تھی ڳیا۔ اوندے بعد خاموشی ہے، ایندی کیا وجہ ہے؟ جی، ایندے واسطے کم تھیوݨ دی ضرورت ہوندی ہے کہ ہک کمیٹی ساݙی بݨ ڳئی تے ایندی شئیں کوں ݙیکھی پئی ہے۔ اے جغرافیائی تقسیم نہیں ہوندی جو بھئی اے ایوا ضلع ایݙے لڳا ڳیا تے ایوا ضلع ایݙے لڳا ڳیا تے ایݙی تحصیل ایݙے لڳی ڳئی تے ایݙی تحصیل ایݙے لڳی ڳئی۔ ایندے واسطے جیڑھا ہے اساں ݙیکھݨے کہ وسائل دی تقسیم کیویں تھیسی۔ ایندے وچ اساں ݙیکھݨے کہ نوکریاں دی تقسیم کیویں تھیسی، کورٹس دے اندر کیویں ریپرزنٹیشن ہوسی، سینیٹ دے اندر کیویں ریپرزنٹیشن ہوسی، پاݨی کیویں تقسیم تھیسی۔ ٻہوں سارے اے جیڑھے ہن نا، اے ایشوز انہاں کوں ݙیکھ کے انتظامی جیڑھے معاملات ہن انہاں دے واسطے تے انشاءاللہ جولائی تائیں ہک الگ سیکرٹریٹ بݨ ویسی۔ ملتان دے وچ جیڑھا اناؤنس کیتا ڳیا۔ جی، او تے بݨ ویسی۔ باقی اے اجلت تے تھئے ہوئے جیڑھے پہلے فیصلے ہن، جیویں فاٹا آلیں کوں ضم کر ݙتا ڳئے خیبر پختونخوا دے نال، لیکن حالی وی اوندے جیڑھے آپریشنل ایشوز ہن، او حالی تائیں چلدے پئے ہن۔ پراپر طریقے نال کوئی کم کرݨ واسطے پہلے واسطے اوندے ہوم ورک کرݨا پوندے۔ اوہو جیڑھا ہوم ورک ہے، اوندے اتے ہک ساݙیاں کمیٹیاں بݨیاں ہوئن جیڑھیاں ݙیہدیاں پئن جو ایکوں کیڑھی شے کوں کیویں تقسیم کیتا ویسی۔ فار ایگزامپل، میں ہݨ ایریگیشن دا میں پاݨی دی تقسیم کیویں کریسوں؟ پاݨی دی تقسیم جیڑھی ہے، او صوبیاں دے درمیان ہک پاݨی دی تقسیم تھئی ڳئی۔ اتنا سندھ دا پاݨی ہے، اتنا پنجاب دا پاݨی ہے، اتنا خیبر پختونخوا دا پاݨی ہے، اتنا بلوچستان دا پاݨی ہے۔ انہیں پاݨی دی نہریں دی جیڑھی ولا کنٹرول کرݨ والے جیڑھے بیراجز ہن، اساݙا آخری بیراج پنجاب وچ آؤں تونسہ بیراج آ ویندے، اتھوں اساں ڈیرہ غازی خان کنال تے مظفر گڑھ کنال تے تونسہ پنج لنک کنال آندی ہے۔ اے تربیلا دے اتے ساݙا اے تھی ویندے، منگلا دے اتے ساݙا پنجند آلا تھی ویندے بیراج۔ ایں کرے جیڑھا اتے ویندے مثال دے طور تے تریموں بیراج، تریموں بیراج جھنگ دے نال ہے۔ او تریموں بیراج جیڑھا ہے، اوں تقسیم جیڑھا کہ ولا سارے سرائیکی علاقے دے چھی ست ضلعیں کوں پاݨی ݙیندے، اوندا کنٹرول کیا اساکوں قبول ہوسی جو اوندا کنٹرول جیڑھا ہے او اپر پنجاب والے کول ہوسی؟ ہݨ تھوڑی دیر پہلے ڳالھ کیتی وی ہئی، دریائے چناب کنے پاݨی گھندوں، اوکوں دریائے راوی سݙیندوں، اوکوں بلوکی کنے سلیمانکی گھن کری ویندوں تے او بہاول نگر کوں ول پاݨی پلیندے۔ سو پورا ہک نیٹ ورک جیڑھا چلدے نا، اوندے نال ہوندے۔ ایویں ہی اگر اساں ݙیکھوں، این ایف سی ایوارڈ دی جیڑھی تقسیم تھیندی ہے یا کونسل آف کامن انٹرسٹ ہے، اوندے وچ باقی صوبے، اے صرف پنجاب دی ڳالھ ہے، باقی صوبے نال وی ڳالھ کرݨی ہے، کیا انہیں باقی صوبے کوں اے قبول ہوسی جو موجودہ جیڑھا پنجاب ہے، اڄ دا جیڑھا پنجاب ہے، اوندی نمائندگی ڈبل تھی ونڄے انہیں باڈیز دے وچ، سینیٹ دے وچ موجودہ پنجاب دے ݙوڑے بندے تھی ونڄن، کیا بلوچستان والیں کوں اے قبول ہوسی یا اے؟ سو انہیں سارے کوں وی آن بورڈ آنݨے۔ جے تئیں اے وسائل دی تقسیم، او تے ہک کمپلیکیٹڈ ایشو ہے، جیندے اتے انشاءاللہ اے نہیں جو ناقابل حل ہے، لیکن ایکوں سیریسلی ٻہہ کریں کرݨ دی ضرورت ہے۔ تے انتظامی امور والا تے انشاءاللہ ساݙا جیڑھا ٹارگٹ ہے، اوندے تے کم تھیندا پئے، او تے جولائی تئیں تھیسی۔ سو انتظامی امور ہے، جیڑھے ویلے کہیں کوں جیڑھی دقت ہوندی ہے کہ او لاہور ویندے تے ولا دھکے کھاندا رہندے، او انہیں دا جیڑھا ہے ایشو کہیں حل تھیسی۔ یعنی کہ تساں آہدو کہ اتھیں اگر او انتظامی حوالے نال جیڑھا ملتان دے وچ بݨایا ویندا پئے تے اوندے سارے او جیڑھی ساریاں ہن مسائل جیڑھے او لاہور وچ ونڄ تے مسائل دا سامݨا بورڈ آف ریونیو دا اگر تہاݙا کوئی کم ہے تے تہاکوں جیڑھا ہے بورڈ آف ریونیو لاہور دے چکر لاوݨ دی بجائے تہاکوں اتھیں ملتان۔ اچھا، ماشاءاللہ۔ اگر تہاݙے کوئی پولیس دے معاملات ہن، جنہیں وچ تہاکوں پیشی تہاݙی لاہور دی لڳی کھڑی ہے، او تہاݙی اتھیں تھی ویسی۔ کورٹس تے آلریڈی ہے پیا، بینچز ہن تے بہاولپور وچ ہے پیا، اوندے وچ ہے پیا۔ جوڈیشری دا تے سارا الگ، لیکن جیڑھے انتظامی امور ہن، او وی ایڈریس تھیسن انشاءاللہ۔ اچھا، تساں کیونکہ ایریگیشن دے منسٹر ہو، تے ولا سارے علاقے دے وچ خصوصاً پاݨی چوری دے بڑے مسائل ہوندے ہن، ول مقامی ہووݨ دا وی مطلب ڈھیر سارا ہی ہوندے تے ظاہر ہے لوکیں دے مطلب توقعات وی ہن، تساݙی وی ہک فرض ہے کہ بھئی تساں ہک ایمانداری نال اپݨا جیڑھی مطلب ذمہ داری ݙتی ڳئی اونکوں تساں انجام ݙیو۔ مطلب کیویں تساں فیس کریندے پئے؟ میری بھیݨ، مسئلہ صرف اے لوکل پاݨی دی چوری دا کائنی، پاݨی دی چوری اے ساݙے کلچر دا ہک حصہ ہے۔ ہر جاہ تے پاݨی دا چوری تھیندے۔ شیخوپورہ اچ ایویں پیا چوری تھیندے تے اوکاڑے اچ ایویں پیا چوری تھیندے تے ساہیوال اچ ایویں پیا چوری تھیندے تے راجن پور اچ ایویں پیا چوری تھیندے تے بہاول نگر اچ ایویں پیا چوری تھیندے۔ پاݨی دی چوری کوں بدقسمتی نال اساں چوری ہی نسے سمجھدے۔ حالانکہ اگر ݙٹھا ونڄے تاں ایں کنے وݙی بددیانتی کوئی نہیں تھی سڳدی۔ تساں کہیں ٻئے آدمی دے جائز جیڑھا اوندا حق حلال دی روزی کماوݨ دے وسیلے دے اتے ڈاکہ پئے مرو۔ اے بھل ونڄوں اساں کہ ہک اللہ دی ذات وی اتے ٻیٹھی ہے، جیڑھی اینکوں حساب کتاب کریسی۔ میں اڄ تے پاݨی چوری کر گھنساں، اوندا میݙی شاید فصل بہتر تھی آوے، اوندی فصل، لیکن اوندا حساب کتاب کتھائیں رکھتے ہیں، برابر کر گھنسی۔ جے تئیں ساݙے عملے دا تعلق ہے، اوندے وچ اے ہے، ساݙے کول ہک تے مین پاور دی شارٹیج ہے، ݙوجھا اے جو ساݙے محکمے دے عملہ وی نال ملوث ہن۔ میں ایویں کہیں دی غلط ڳالھ کوں ڈیفینڈ نہیں کر سڳدا۔ اوندے اتے اساں ایکشن گھندوں، انہیں کوں سسپینڈ وی کیتا ویندے، انہیں کوں سزائیں ݙتیاں ویندن، انہیں تے تنزلی وی کیتی ویندی، انہیں دی سروس وی گھدی ویندی ہے۔ ݙوجھا ہوندا انہیں دے اتے پرچے کروائے ویندن پاݨی چور دے اتے۔ اوندے وچ ساکوں پولیس دے تعاون دی ضرورت ہوندی ہے۔ ساݙے محکمے کنے کوئی فورس تے کوئی نہیں نا انفورس کرݨ واسطے۔ سو او صرف اساں پرچہ کروا ݙیندن۔ اساں او پھر پرچے دے وچ ولا پولیس والے دا کم ہوندے۔ پولیس والے دی ترجیحات وچ ایں تلے ہوندے جو او کتھے قتل دا انویسٹیگیشن دے کردن، ڈکیتی دی دا کردن۔ سو پاݨی کوں انہیں دی او پرائیورٹیز وچ نہیں آندا، او اہمیت نہیں ہے۔ اس واسطے اے ٻہوں سارے انتظامی ایشوز ہن، ہک اپس ہن جنہیں کوں اساں ݙیہدے ہیں۔ مطلب پاݨی ایجھی شے ہے جو ایندی روک ہی نہیں سڳدے۔ بجلی دی جیڑھی چوری کرݨ والا میٹر لا، اونوں ڈسکنیکٹ کر ݙیندے۔ پاݨی دے نظام نال جیڑھے کمانڈ ایریا دے لوگ ہن، سارے اوندے نال کنیکٹڈ ہن نا۔ سو ایندے نال کوشش ہݨ ساݙی ایہا ہوسی جو عملے اپݨے اتے ذرا سختی کروں۔ ساݙے عملے دے جیڑھے مالی پیکج آندے نے، تنخواہ ہوندے، ٻہوں گھٹ ہوندے۔ ساݙا جیڑھا ہک ایس ڈی او ہے، اوندی تنخواہ اتنی گھٹ ہے کہ آہدے نے شاید اوندی ہک بندہ انجینئرنگ دی ڈگری گھندے، اوندے بعد مقابلے دا امتحان ݙیندے، اوندے بعد انجینئر تک جوائن کرے، اوندی تنخواہ ہوندی ہے 30,000 روپے تنخواہ ہوندی ہے۔ مطلب کرپشن کرݨ پچھے۔ اوں پاسے آخر انسان ہیسے نا۔ سو کوشش میں ہݨ اے کریندا پیاں، انشاءاللہ اڳلی میں کیبنٹ کمیٹی کنے توں انہاں دے پے پیکج کوں ریوائز کراوݨ دا کروا ݙتے۔ انشاءاللہ کوئی کابینہ دے وچ آوسی، ورنہ انہاں دی اتنی تنخواہ تھی ویسی جو جیڑھا بندہ ایمانداری نال زندگی گزارݨ چاہے، اوندا گزارا تھی سڳے۔ جیڑھا بے ایمان ہے، اوکوں تے میری بھیݨ 20 لکھ روپے ݙیو، بے ایمان دے ݙیو۔ ناظرین، تساں صوبائی وزیر ایریگیشن پنجاب سردار محسن خان لغاری دیاں ڳالھیں سݨدے پئے۔